بلوچستان نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون ءُ سینیٹر ڈاکٹر جہانزیب جمالدینی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار بی این پی ءَ وتی راہ چہ سرکار ءَ جتا کتگ۔ سرکار ءِ ہلاپ ءَ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ پلیٹ فارم ءَ اپوزیشن ءِ تحریک ءَ ہوار بئیں۔ دشتی ہاؤس تربت ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ سینیٹر جہانزیب جمالدینی ءَ گوشتگ کہ 2 سال گوستگ، شش نکتہانی بابت ءَ ہچ دیمروی نہ بوتگ۔ چہ بنجاہی سرکار ءَ بلوچستان ءِ پدمنتگیں ضلعانی دیمروی ءِ واستہ پیکج لوٹتگ، بلے مئے بدل ءَ 13 ءُ 15 ارب ءِ پیکج سندھ ءُ پنجاب ءَ دیگ بوتگ۔ ما دگہ صوبہانی ہلاف نہ ایں، بلے بلوچستان ءِ حق دیگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جزیرہانی سرا قبضہ بلوچستان ءِ بہ بیت، بنجاہ ءِ کنٹرول قبول نہ ایں۔ بلوچستان ءِ زر ءَ در قانونی ٹرالنگ ءِ سبب ءَ دریا ورد جنجالانی آماچ اَنت۔ پریس کانفرنس ءِ درگت ءَ بی این پی ءِ مرکزی راہشون میجر جمیل دشتی، ڈاکٹر غفور بلوچ ءُ ضلعی نائب صدر قاسم دشتی ءُ ایدگہ راہشون موجود بوتگ اَنت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔